بی ایس او نا انفارمیشن سیکرٹری شکور بلوچ ءِ است انا حب اٹی بخیر اٹ پاوہ۔ ہرا سرزمین اٹی نن تولوک ان کہ بلوچستان پاننگک، دا سرزمین ءِ قبرستان جوڑ کننگانے۔ دا ریاست، دانا ادارہ غاک اور دانا ڈیتھ اسکواڈ ہر ہمو حربہ ءِ ننا خلاف استعمال کننگ ءِ، ننا نما حقیقی آ توار آتے خاموش کننگ نا اسہ پورا منصوبہ سے جوڑ کرینو۔ سنگت آک، شاید نمے تاریخ یات مروئے کہ داڑے بلوچستان نا سرزمین ءِ پنچ فوجی آپریشن کننگا۔ ننا پیر انگا کماش شہید نواب اکبر خان بگٹی ءِ بے دردی ٹی شہید کننگا۔ 55,000 آن بڑزا نوجوان آتے لاپتہ کننگا، زندان آتے ٹی بند کننگا۔ 20,000 آن بڑزا نن مسخ شدہ لاش ہرفینن۔ سنگت آک، دا ہر حربہ ءِ ننا خلاف استعمال کرے، لیکن دا ننا نظریہ غان ننے اسہ انچ اس ہم پدی کننگ کتنے۔ اور دا ہرا فارمی آ، دا غلام آتا، ہرا غلام آتا فارمی آ ککڑکو، دا ننا نظریہ ءِ ننے پدی کننگ کپرور۔ سنگت آک، دا ریاست وخت اسے ریش والا ملا اس نا شکل اٹی، وخت اسے بغیر ریش والا ملا اس نا شکل اٹی ننا ساحل وسائل ءِ قبضہ کننگ ءِ، ننا نوجوان آتے لاپتہ کننگ ءِ، پدا اوفتا مسخ شدہ لاش آتے تننگ ءِ، دا سمجھنگ ءِ کہ ننے تینا قومی آ جدوجہد آن پدی کروئے۔ دا دانا خام خیالی ءِ۔ ہرا دیدہ دلیری ٹی ننا نما محبوب قائد سردار اختر جان the death squad آتا اصلیت ءِ نہ صرف قوم ئنا مون ءِ تخا بلکہ پورا دنیا نا مون ءِ پاش کرے۔ ننے نمے کنا و نا ذمہ داری ءِ کہ the death squad آتا حیثیت ءِ دنیا نا مون ءِ ہتین اور دنیا ءِ دا پیغام ایتین بلوچ سرزمین اٹی داتا ارا ٹھکانہ حیثیت افک۔ سنگت آک، بالخصوص بی ایس او نا نوجوان آتے مخاطب کننگ خواوہ۔ بش مبو بی ایس او نا نوجوان آک، اسہ یکجہتی نا پیغام اس ایتبو، ہمو مخلوق ءِ پیغام ایتبو کہ اینو ننے زئی زئی ٹی تقسیم کرینے، اینو دا سرزمین اٹی ننے قومی تعصب نا بنیاد اٹی جتا کننگ نا کوشش کننگ ءِ۔ اودے پیغام ایتبو کہ نن بلوچ ان، نن بلوچ سرزمین نا وارث کن، نن ہمو شہدا تا وارث ان۔ ہندا ہیت آتتون فدا بلوچ نا جیئے بلوچ، جیئے بلوچستان، اتحاد، جدوجہد، آخری فتح تک۔ لکھ منت وار۔